أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذاريات ذروا فالحاملات وقرا فالجاريات يسرا فالمقسمات أمرا إنما توعدون لصادق وإن الدين لواقع. والسماء ذات الحبك إنكم لفي قول مختلف يؤفك عنه من أفك. قتل الخراسون الذين هم في غمرة ساهون يسألون أيان يوم الدين. صدق الله العظيم. سورة الذاريات مكية وهي 60 آية و3 رکوعات. سورت الذاریات مکی سورت تے ہجرت نمخ کے نازل شوی دے. شپیت آیتون دی او 3 رکوگانی دی. دے نمخ کے صورت کے زیاد مضامین دا آخرت و دا قیامت مبارکیو. اور دے کے دا پس دا مرگ جمدن حساب کتاب دے بارہ کے آیاتو نری. پدی صورت کے پا اول آیاتونو کے اللہ پاک پیوسو سیزنو باندے قسم کرے دے کہ دا قیامت متعلق دا کم سیزنو وعدہ شوی دا دقا وعدہ رشتی ندا. پا کم سیزنو چی قسم شوی دا ناغا سلور سیزنو دی. والذاریات ذروان دا یوشو، والحاملات وقرا 2، او الجاریات یسرا 3، او المقسمات امرا 3. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے فرمائی کہ ذاریات نہ مراد ہواگانی دی. والذاریات ذرون قسم پا اغی ہواگانو باندے کہ اغوی گرد غبار الوزی. والحاملات وقرا او پورتکون کے دا بوجو دا دینا مراد اوریزی دی کہ دے اوریزو کے اوبدی دا باران اوبو نو دغا بوج دے اوریز اچت کرے دے. والجاریات یسرن دا دینا مراد کشتے دی کہ پا دے اوبو کے پا اسانتیا بانے چلی گی. یسرن پا اسانتیا. مقسمات امرن دا مراد فرشتی دی کہ دا اللہ دا طرفنا عام مخلوق کے رزق او دا باد و باران پا تقسیم او کار بانے اللہ مقرر کری دی. حکمون اقبلو بانے اللہ مقرر کری دی. والسماء ذات الحبک، آسمان چی دلار و خاون دی. انکم لفی قول مختلف، تاسو پا یو قول کے اختلاف والا. والسماء ذات الحبک، ذات الحبک دیکھ دا حبک لفظ
دا حبیکتن جمع دے او پا دے کپڑا کے دا جوڑخت پا وقت کے چکم کرخی تلیوی دا تارونو نو دا تا حبک ویلی شی او دا کرخی دا لارو مشابی وی دا سڑکونو سر مشابی وی نو دا لارو تا ام حبک ویلی کی گی نو والسماء ذات الحبک قسم پا اغی اسمان چی اغا دا لارو خاون دے دا لارو نا اغی لار مراد دی چی پا اغی با فرشتے زی او رازی او دا دین مراد ستوری ام کی ریشی سیارے و ستارے او دا غی ستورو دا گردش اغلار کنا ام مراد کی ریشی چی دا غلار کتن کی تا پا اسمان کی خکاری پا کپڑا کی چی دا کم تار پا کم انداز بانے پیللی شوی دا تل راغلے لے پا دی بانے دا کپڑے زینت جوڑے گی حسن جوڑے گی نو دا حبک معنی زینت او حسن امغشتی شی قسم پا اغی اسمان چی اگر حسن او دا زینت تے پا دی استورو خشت شوی دی وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ انکم لفی قول مختلف دا پیغمبر علیہ السلام پا بارکی تاسو پا مختلف اقوالو کے سو کوئی شاعر دے سو کوئی جادوگر دے سو کوئی لیوانے دے قسم قسم خبر کی یہ افک عنہ من افک اولی دا دے قرآن نا دا دے پیغمبر نا آگا کس چاگا اوڑے دلی دے بدنشی برے یہ افکو اڑولی شددنا قتل الخراسون والذاریات ذرون قسم دی پا آغی ہواگانو باندے چاگا الوزولو والا دا گرد غبار دی فالحاملات وقرن پس قسم دی پا آغی اوریازو باندے چاگا پورتکون کی دا بوجنو دی نا باران اوبے پورتکڑی دی فالجاریات یسرن پس قسم دی پا اغی کشتو بانے کہ پا دریاب کے اسانتیا سر روانی وی فالمقسمات عمرن پس قسم دی پا اغی فرشتو بانے کہ اغی تقسیمون کی دا عمر دا اللہ دی دا رزق و دا باد و بالان دا تقسیم کار اللہ ورکڑی دی انما توعدون لصادق بے شک اغشے چتا سر وعدہ کولی شی لصادق اغرشتنی لے خامخا کیدن کرے دا آخرت وعدہ در سر کولی شی دا قیامت وعدہ در سر کولی شی دا وعدہ دا قیامت خامخا دا انما توعدون لصادق بے شک اغشے چتا سر وعدہ کولی شی لصادق رشتنی دی وَإِنَّ الدِّينَ لَوَاقِعٌ او بے شکر وزد قیامت بے شکر وزد جزا لواقع خامخا واقع کی دن کرا وَالسَّمَاءِ ذَاتِ الْحُبُكِ قسم دی پاسمان باندے چید خاوند لارو دے دا فرشتو دتلو راتلو داری دی پکی وَالسَّمَاءِ ذَاتِ الْحُبُكِ قسم دی پاک اسمان باندے چاگہ دا ڈول خاون دے دا زینت دا حسن و دا زینت خاون دے پستورو خشت شوئے انکم لفی قول مختلف بے شک تاسو لفی قول مختلف پا مختلف اقوالو کیے سوک پیغمبر تا شاعر وی نو سوک دروغجن وی نو سوک مجنون وی مختلف اقوال کوئے یؤفک عنہ من افک یؤفکو اڑولی شی دا دینا دنے پیغمبر نو دا قرآن من اغسو افک چی اڑولی شوی دے
قتل الخراسون قتل دیشی مردیشی خراسون دروغجن اٹکل کون کے جب اقبل اٹکل باندے دا اللہ حق کلام رد کئی الذین هم فی غمرت ساہون الذین اغا خراسون اغا دروغجن و اٹکلیان هم فی غمرت ساہون جاوی پخپل غفلت کے گڑ وڈ دی غافل لی پخپل غفلت کے غافل لی یسألون ایان یوم الدین دی تپوس کئی دا پیغمبر علیہ السلام نا ایان یوم الدین دا قیامت روز بکلوی ایانا کلبی یوم الدین روز جزا دا تا چھ قیامت کے دا انصاف روز یادینو دا بکلوی ولی قیامت نرازی یوم هم علی النار یفتنون پک مرض باندے کہ دوی با پا دوزخ باندے عذاب کریشی یفتنون یعذبون یوم هم علی النار پک مرض کہ دوی پا دوزخ باندے یفتنون عذاب ولی بشی سوز ولی بشی ذوقو فتنتکم دی تبویلی شی اوسا کہتا سخپل دا شرارت سزا نقبل شرارت اغا صدا اسکے هذا الذي كنتم به تستعجلون دا اغا قیامت تے دا اغا عذاب دے کنتم به تستعجلون چتا صبح پتلوار بانے غصہ چی قیامت را ولا و عذاب را ولا نو پدے اور با ٹکور کریشی ان المتقین فی جنات وعیون بے شک متقیان بندیان فی جنات وعیون دا جنت پا باغنو کے وعیون او پا چینوں کے چاگا با جاری وی دا جنت چینے بای جاری بای اغے کے با خوشحالوی آخذین ما آتاہم ربهم دی با اغشتن کیوی ما دا اغس آتاہم ربهم کہ دوی تورکلی دی رب دوی دا رب نعمتنا با خوشالے اغشتن کیوی انہم کانو قبل ذالک محسنین بے شک ودوی قبل ذالک دا دین مخ کے پا دنیا کے محسنین نیکی کون کے روز جزا نمخ کے پا دنیا کے نیکی کون کیوں کانو قلیلا من اللیل ما یہجعون ودوی پا دنیا کے قلیلا دیر لگ من اللیل پشپا کے ما یہجعون چود کے دلبا لگ با ادو دیر با بیدارو تحجد بے کول وبالاسحار هم یستغفرون اور پا وقت پیشمنی کے وقت سحر وقت پیشمنی کے یستغفرون دی بخن غسلا کہ پیشمنی کے بیدار شو پخپل عبادت بغاورنو یا اللہ منتا بخنو کے وفی اموالہم حق للسائل والمحروم اور دی پمالنو کے حقو یو حسوا للسائل دا سوالگر دا پارا کہ کم غریب بسوال کو ناغا دا پارا محسوا والمحروم او دا اغچا دا پارا چی غریبو خو سوال بے نکو محروم عاجز دے سوال نکی وفی الارض آیات للموقنین وفی انفسکم او پدیز مکہ کے آیات نشانات دا قدرت دا اللہ دی وفی انفسکم استاسو پدی نفسنو کے ہم پدیز مکہ کے قسم قسم مخلوق اللہ پیدا کرے آگے کہ دا اللہ دا قدرت نشانات دی او بندستا پدے جسم کے ہر یو رگ ہر ویخت دا اللہ دا قدرت نشان افلا تبصرون آیتا سو سوچ فکر نکوے گورینا وفی السماء رزقکم او پا اسمان کس تاسو روزی دا اسمان دا طرف نا تاسو تا رزق رازی
وما توعدون اغسچ تاسو سره وعده کولی شي نو دا کمی سوچ مکوا چی ساحل لیم نور کے و محروم لیم نور کے رزق دا اسمان دے فورب السماء والارض پس قسم میری پر رب دا اسمان او دزمکے انہو لحق مثل ما انکم تنطقون کہ بے شک دا مذکور اشیاء انہو لحق بے شک دا حق دی مثل ما انکم تنطقون لک فمثل دا اغی چتاسو سنگ خبری کوئے خپل خبری کوئے نو دا سنگ تا تا حق کاری دقا سے دا اللہ دا کلام دے کے شک شبہ مکوا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام قوم منكرون فراغ إلى أهله فجاء بعجل سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم فأقبلت امرأته في صرة فصكت وجهها وقالت عجوز عقيم قالوا كذلك قال ربك إنه هو الحكيم العليم صدق الله العظيم سورة الذاريات شپگشتم سپارہ چوبیس نمبر آیات دا ابراہیم علیہ السلام او دا فرشتو ترمنزا خبر اتری شوی دی ابراہیم علیہ السلام مہمان نوازو تو دا خبر یو تمہید دے دا لوط علیہ السلام دا قوم دا ہلاکت دا قصے بیانول دا پارا او پدے کے دے خبر تا اشارہ ہم دا کہ اللہ تعالیٰ پا دنیا کے نیکان و خلق و سر سنگ معاملہ کی او دروغجن او بدکردار و سر سنگ معاملہ کی ابراہیم علیہ السلام دتا اللہ پاک فرشتے راولے گلے او دا فرشتے دا نوجوانانو الکانو پا شکل کے وے ابراہیم علیہ السلام تا چراغ للن اغم ملمانو اگنل او دا ملمانو دا پارا ابراہیم علیہ السلام دا ملمستیا انتظامو کو
دا ابراہیم علیہ السلام سرا سارویو نو یو کل اسخے اغی علال کو دا اغی غوخا دا میلمنو دا پارے تیار اکرلا اغی و تا پیش کرلا خدا میلمانه دا سی ناشنا غند اخکاری دل دا دی علاقی گیر چا پیرا پی جنگلو خلق نو یو دغا ناشنایی وا بلدا چی غشی و سرو دا دی غشو دا سوک اخکاری دے نو دام یو قسم ناشنایی وا کہ تا دا حملے پا غرز راغلی دی پا چا حملہ کئی نو ابراہیم علیہ السلام پی جندلی ندی خو پزڑکی ہوئی چی دا خو ناشنا خلق دی ماو نا پی جندل دام ممکن را چی دی میلمنو تے مخامخ ویدی می چی تاسو خو ناشنا ہے ماو نا پی جندے او دینا مقصد تعارف دی چی خپل تعارفو کے سو کے دا کم دے چال راغلے سکارم دی ابراہیم علیہ السلام دے میلمنو سرا لک سات خبریں تیرو کرا سے غلی غندے پٹ کور تلاڑا اور دا میلمستیا انتظامیوں کو فراغ الى اہلیہ راغا ایسے پٹ غندے دا مجلس نا پاسے دل ابراہیم علیہ السلام پٹ زکل آڑا چے میلمہ پا دے پوئی نیشی چے مالا سا خوراک سکا کروڑی او کمیلمہ پیش ناغوی کینا وی زما خوراک سکاک تاجت نیش رضا برابر ایما نو دا یو ادب دے دا میلمستیا آداب دی چے میلمہ تا موایا چے تالا خوراک سکاک روڑم او دا سے پٹ گندلار شا او چے سو پا آسان ملاوی گی ناغا میلمہ تا پیش کا دا آداب دا میلمستیا دی اس کا دا خوراک سکاک انتظام کے نو پاگے خوٹیر وقت لگی نو دا سے چنے مون پلی بادام اس کے وغیرہ دا سی زنا بندکی دے پاگے کے رو گتے ہوئی و خبر طریقے مشغول دیا لگتا چے یا ڈوڑے تیاری کی والا سوق پا دے تیر شو داغے نا پس بیا نور تو عام وغیرہ را ارشی و ابراہیم علیہ السلام دا ادب خیال ساتلے دے مشغولے کرل او دا سے پٹ غندے لارو او دا خوراک سکاک انتظامیوں کو یو ادب دار چے پکور کے کم بہترین سیزوین اغبا میل ملا روڑی کلی سیزو نو دا ابراہیم علیہ السلام پکور کے دا سخیخ کلی اسخے دا غوا بچی یو بل ادب دارے چے میل ملا با تکلیف نور کے یو دے کے سر ناس دے او تا خوراک سکاک بل دے کے درستخان دی ویلکر اور سکر بیا مینوات چرا پاس دے بلے کمرے تراشا دا نا میلمہ لمخل تو عام روڑا میلمہ مبوزا میلمہ لمخل تو عام روڑا دا ابراہیم علیہ السلام دا سخیق واقع مزیدار اسرکڑے اغیر روڑا میلمہ تے مخل تکے خودلا فقربہو الیہم او یو بل ادب دارے چھ میلمت خوراک سکاک پیش کے نو پا انداز گفتگو کے پا دے خوراک باندے با پہ زور نکے خام خواب خورے و تی اللہ تا کلون خورے نا وہ خورے کنا اگر چستا با تزڑنے کی گی تب موڑے ستا با حجت نہیں خوزما پا خاطر لگ دینا خوراکو کا اللہ تا کلون او بل ادب دارے کہ میلمت مخ تطعام پروت تے دا سے لگ لگ بگورے کہ دا میلمت خوری که نخوری او که خوری نو خوراک ختم شوی دے نور راوالم کراوانا لب اسے نا
لوخ تش پروتی میلمه را تویلی نشی چی مالم نور سراوالا او تام بل خواتا خیال لے ناغا تش طور اسی تش میدان تناس لے نو دا سی تبا لگ لگ دسترگو لاندے گورے چی میلمه خوراک کئی کنکی او کئی خوراک نو خوراک ختم دے کشتا نور و تورواچو لیشی کنا خدا سے دیر جور نظر با پی نکے یو بادشاہ تا میلمه راغلو نو طعامی و تیخیو نا میلمه چه طعام خوڑو نا دے بادشاہ ایسے غلی غلی کتن ہوتی چاگا میلمه نوڑای غشتنو پا نوڑای دا پاسا ویختو ہوتی ما پا دے نوڑای دا پاسا ویختری دا بانڈے سڑیو دا بانڈے والا خدا سے کلکستر کے غندی نیک خبر کئی چاگا سواتوی پا نوڑای دا ویختری ما کیا دا سے پشوقی وطو رقو نوی ویزر دا سے سڑی ڈوڑای نخلم چی زمان نوڑایش میری تا پا نوڑای دا پاسا ویختی مولی دا نو دا سے نیک نیک بنگو رے ایسے دستر کو لاندے گورا او دا سے دیر جور نظر مکو پا دے میل مخا پکی گی ویتا دا منگ نوڑایش میری چی پا نوڑای دا پاسا ویختی مولی دا وی نی خورما ابراہیم علیہ السلام دا سے دستر کو لاندے و تا قتل نو میلمنو خوراک نکو چی خوراکی نکو نو ابراہیم علیہ السلام فضل کے یو یر محسوس کللا اخی یر دا چی دا اخی زمانے دشمنانم چیو ناغوی کم سنا سو ادب پکیو لحاظ پکیو چی چاہتا بے نقصان رسول و ارادوا دا غد کور خوراک سکاک بے نکو دا نمک حرامی دا چی دا چار کور نمک اخری او بیو مغت تکلیف رسے دا اغی زمانے خلقو با دا خیال ساتو چی چاہتا بے نقصان رسو نو خوراک بے نکو چی دوی خوراک نکو نو ابراہیم علیہ السلام زمتا دقا خبر رالا چی دوی زمان دا کور خوراک نکی ولی ما تا نقصان را رسی فاوجس منهم خیفہ وزرکی یر محسوس کللا لاغوی وطوی یری گما من انسانان نیو چی خوراک اکو او من فرشتیو اللہ را لے گلیو او تالا زیر درکو چی تالا با اللہ زوی درکی نو دا زوی خبر چی وطو کللا نو دا ابراہیم علیہ السلام بی بی سارا رضی اللہ تعالیٰ عنہ خدمت دا پارا دا سے پردیشا تا ولالا وا وچی دا خبر ہے اور چی زوی با دی کی گی ناغیوی تی خواہ زما زوی با کی گی دا یو کم سلو کالو بوڑے وا او چی پیغلو ان شنڈا وا بچی انکی دل نو یو کم سلو کالو کہ زما بچی ندشی اس با میں بچی گی کہ تنگی لے راواچو وی انا عجوز عقیب دا سو شزخ بوڑے یما او اوسو زما بچی کی گی فرشتی ہوتی کذالکم دقا سی بوڑے بئی او اللہ بزوی در کئی ابراہیم علیہ السلام دا سلو کالو یا یو دا پاسو دا سلو کالو او بی بی دا یو کم سلو کالو او اللہ تو یہ بچے بدی کی او دا سے بچے چستا مخ کے بظلمی شی وعدبو کی دا غبم زوی کی نصیب دیم کی گی ویعقوب نافلہ بی بی خو خوشحال شو ابراہیم علیہ السلام خوشحال شو ذرا خوشحال خبر ہے اوڑو بیا ہوتی چی نور سو اہم کار ستاسو شتا کنا یواز مستقل مالا زیری لراغلے بل سشتا ناغوی ہوتے ہو پیدلوت علیہ السلام قوم پس راغلیو اغیبان دے عذاب نازلولو لراغلیو دکانو باران بپکو ابراہیم علیہ السلام آگے کے باس کڑے دے کہ بچ شرا قوم
وز اللہ فیصلہ و ابراہیم علیہ السلام تے بس غم مکوا کتوے چھ دغلت لوط علیہ السلام دے و مومنان دے غیبت دے سرو باسو دے نور قوم باندے با عذاب راجی. هل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین آیا تا تراغل دے خبر دا میلمنو دا ابراہیم علیہ السلام المکرمین چاگا عزت والو عزت من میلمانو از دخلو علیہ پکم وقت چلا میلمان فرشتے داخل شل علیہ ابراہیم علیہ السلام تا فقالو سلامان دوی سلامو کو فقال سلام نو ابراہیم علیہ السلام ہم دا سلام جوابو کو او وچ قوم منکرون دا خو ناشناغن دے قوم دے قوم منکرون پس لکی ہوئی یا پخلی باندی ویلی چی انتم قوم منکرون تاسو خو ناشنائے فراغ الى اہلیہی ایسے غلقن دے قبل کورتلارو فجاء بعجل سمین نراویلو بعجل سمین پغوڑو کی سرکڑی دا سخیق وخا دا سخیق وخا و پغوڑو کی سرکڑی وا بعجل سمین پا اور پا انگار سرنا پغوڑو کی سرا خمزیدار وخیر اوڑل فقربه الیہم پس دویتے نزدیک للا دا غوخ دا سخی ابراہیم علیہ السلام ملمنو تا نزدیک للا قال الا تاکلون ورطویل آیتا سخرینا یعنی اخرے اگوی چی نخواللا فا اوجس منهم خیفہ محسوس اکلا پزلکی ددوین یو یرا قالوا لا تخف فرشتو ورطویل یریگما وبشروه بغلام علیم خوشخبری و تورورا بغلام علیم پیو الک باندے پیو زوی باندے علیم چاگا بدا علم خاوندوی اخیار بوی فاقبلت امرأته پس راڑوان دے شل بی بی دا ابراہیم علیہ السلام ملمنو تا مخیروارو فاقبلت امرأته دا ابراہیم علیہ السلام بی بی راوان دے شلا فی سرلتن پیو ناشنا آواز کے در دیر تعجب نیو ناشنا آغل دے آواز خواہ زمان بچی بکی گی فسوکت وجہا نو تندی لے راوا چول فسوکت وجہا وجہ نمراد دے دے کہ تندی لے تندی تے راوا چول وقالت عجوز عقیم ویز خبوڑے یما وشندہم یما قالوا کذالک فرشتو وطویم تبهم دقرنگیے قال ربک استارب فرمائی دا حکم استاد رب دنو دیکھ دا تعجب سے خبر را سوال نے پیدا کی تعجب وہ لکھے انہو هو الحکیم العلیم بے شک دا اللہ حکمت والا لے او خبردار ہم نے کہ مطمئن شروع ابراہیم علیہ السلام نے اس مخ کی طرف قال فما خطبکم ایوہ المرسلون نستاس نور سو اہم کار دے ایرا لے گلے شو فرشتو نورم سو اہم کارشتا قالوا انا ارسلنا دے فرشتو ورطویل انا ارسلنا منگرا لے گلی شویو الى قوم مجرمین اگر قوم تچ اگر گناہگار دی لوط علیہ السلام قوم دے مجرمان دی من اگوی پسرا لے گلی شیو لنرسل علیہم حجارتا من تین چا منگرا ورو علیہم پدیبان دے حجارتا کانی من تین چا دا خٹ جوڑ دی حجارتا کانی صدا سے مضبوط کانی ہم ندی من تین دا خٹ نجوڑ دی مصومتن عند ربکا
نشاندار دی دا کانی عند ربک استاد رب پنزبانے للمسرفین دا اسراف کون کو دا پارا کم خلق چی دا حد نا تجاوزے کرے اغوی باندے بدا کانی راوری کہ کان نشاندار دے دا عذاب خاص کانی پاغوی کانی اللہ راور بعض مفسرین وی پا یو کانی نمم لکرے چی دا فلانی دا پارا تیار دے فأخرجنا من كان فيها من المؤمنين ابراہیم علیہ السلام فرشتوں سر خبر کولے ویدغی کلی کے کسل کسان مومنانی نو بیاو پہ عذاب راضی وے نا سلویخ کسا پک مومنانی عذاب براضی وے نا لس کس کے مومنانی عذاب با پیراش وے نا یو کس کے پک مومنی نو بیا وے نا عذاب بنا راضی وے نو دغل تخلوت علیہ السلام شترک نا خو پیغمبر دے بیا پہ والے عذاب راضی کم از کم لوت علیہ السلام شتا فرشتے وتی فکر مکو دا غی انتظام با مخ کے کو پا دا غی طول خار کے چھ سمر مومنان دیا غبت طولو باسو اور صرف کافر با پاتی شو پا کافر با کانی وریگی زمکا بم پہ اوڑی چگا بم پہ والی کی گی عذابونا پہ راضی فأخرجنا من كان فيها من المؤمنين پس من اوستل من اغسوک کان فیہا چھ پدغ خار کیو من المؤمنین نا مومنانونا کم مومنان چھ پدغ خار کیو اغم طول دغ خار اوستل فما وجدنا فیہا غیر بیت من المسلمین فما وجدنا پس منگا نبیا مند فیہا پدغ کلی کی غیر بیت من المسلمین بغیر دیو کور دا مسلمانانونا دا لوت علیہ السلام کور نور پاکی سوکنو او غصر اخپل مرگری اغمتی ہوئیستل وترکنا فیہا آیتا للذین یخافون العذاب العلیم وترکنا فیہا منگا باقی پر خودل فیہا پدغزے کے آیتا نشانی للذین اغچال پارا یخافون العذاب العلیم چاگوی یریگی دا درناک عذابنا پدغزے کے دا عبرت نشانی تر اسا پورشتا دا طول خار روان شو او ازمکا اسمان تو خطلو دا غزین نسکور را پریوتلا نور ازمکا کی وردوب شلا او پدغزے کے اوبرا اوتلی او پدغ اوبو کے تر اسا پورے یو جنبے حیوان نپاتی کیگی مدینہ منورینا شام طرف تا چیزین پلارا کے دغا علاقہ رازی او دغا دے کے چکم دریاب دن آگے تا بحر میت وی مر دریاب حیث قسم جاندار پاگے کی اسی دی نشی او دا اوبو ٹنگی دی دا عام اوبو پشانتی ندی ٹنگی دی نو کسرے پا کلامبو وی نو ڈوبی گمنا خدا دا سیل زی نرے موجودہ وقت آگا دے کہ دا سیل دا پارا دے پا دے اوٹلی جوڑی شیو خلق ورزی سیل پا کہ کئی خدا دا عبرت مقام دے دا سیل زی نرے پا دا دے پیغمبر علیہ السلام چراتنو پسر سادر واچو گلندی شو امت تے حکم کری چی دا دے کہ سپیڈو کا او اس خلقل تا پراتی دی کلک دی وترکنا فیہا آیتا من پر خود پدغزے کی نشانی دا قدرت للذین اغچاد پار یخافون العذاب العلیم کہ غیری دردناک عذابنا وفی موسیٰ اذ ارسلناہ الى فرعون بسلطان مبین او پا حالات دا موسیٰ علیہ السلام کے ہم نشانی دا قدرت تا وفی موسیٰ پا حال دا موسیٰ علیہ السلام کے دا اللہ دا قدرت نشانی دا اذ ارسلناہو الى فرعون پا کم وقت کے منگ موسیٰ علیہ السلام الیگ الى فرعون تا بسلطان مبین پخکار دلیل سرا پخکار معجزات سرا موسیٰ علیہ السلام فرعون تا الیگ نداغ پرات لو کی دا اللہ دا قدرت نشانات تی فتولا برکنی
نو فرعون خپل قوت طرف تور ووڑید وقال ساحر او مجنون وی موسیٰ علیہ السلام ساحر جادوگر دے او مجنون یا لیونے دے پخپل زور و پا قوت باندے غاور شو دا حق نے مخوارو ابھی موسیٰ علیہ السلام جادوگر دے یا لیونے دے فأخذناہ وجنودہ پس من انہی و فرعون و دا غلق کر فنبذناہم فی الیم پس من اغرزو دیلر فی الیم پا دریاب کی وہو ملیم و دے ملامتو موسیٰ علیہ السلام پا دریاب پوری وطا او فرعون سرد مرگر دا دریاب غالی تور ارسید نو فرعون سرد لخکر چھ پا دریاب کی پورا ورننوتل نو اللہ پہ دریاب روان کو او پسینی لوکل فنبذناہم فی الیم پس من اغرزل دیلر پا دریاب کے وہو ملیم او دے ملامتو خپل ملامتیا پا دغه دے کہ منی خو فیدے و نکللا وفی عاد اذ ارسلنا علیہم الریح العقیم او دا عادیانو پا حال کے دا اللہ دا قدرت نشانی دا وفی عاد پا حالاتو دا عادیانو کی دا اللہ دا قدرت نشانی دا اذ ارسلنا علیہم الریح العقیم پا کم وقت چی منگراو لے گلا پا دویبان دے دا خیر نخالی ہوا دا چار شنبے پر سلے رالا او بل چار شنبے پور یو شان اچلے دا اتر وزی اوش پہ او عادیان چلیر زورور قومو اگے ہوا پور تکڑو دا برنے را اخلاص کو سٹونے والا مات کر اذ ارسلنا علیہم پکم وقت چی منگرا ولے گلے پدیس عادیانو باندے الریح العقیم اگا ہوا چی دا خیر نخالی وا عقیم من شنڈا دا خیر نخالی ما تذرو من شیئن اتت علیہ ما تذرو دے ہوا نپری خود من شیئن حیث شی اتت علیہ چدا ہوا پکم شراغ للا اللہ جعلتہو کرمین مگر دغا شیئ اگرزو زرے زرے دے ہوا تمام اشیاء زرے زرے کل وفی ثمودا اذ قیل لهم تمتعوا حتی حین دا صالح علیہ السلام قوم سمودیان دی دا دنیا مزے چرچے کھولے خلاف ورزی شروع کرلا اللہ پہ عذاب رو لے گا وفی ثمودا اور دا اللہ دا قدرت نشانی دا پا سمودیانو کے پا حالت دا سمودیانو کے اذ قیل لهم پکم وقت چیدوی تا اویلی شو تمتعو فیدہ حاصل کے تاسو دا دنیا دا دے اشیاؤنا حتی حین ترد یو وقت پورے سو وقت پورے فیدے حاصل کو بیا با عذاب راشی فعتو عن امر ربهم پس سرکشی کولدوی نافرمانی کولدوی دخپل رب دا حکمنا شرارت کو فاخذتهم الصاعقتو پس انہی ودوی لرا الصاعقتو چغد جبریل علیہ السلام یو تندر آواز پر آگے وهم ينظرون دوی ورتقتل فما استطاعوا من قیام پدوی طاقت نلرد ادریدو وما كانوا منتصرین او نو دوی بدل اغشتن کے اغزور و قوت ختم شو ند ادریدو طاقت لرو ند بدل اغشتو وقوم نوح من قبلو ہلاک کردے من قوم دا نوح علیہ السلام اہلکنا قوم نوح اللہ وی من ہلاک کردی قوم نوح دا نوح علیہ السلام قوم من قبلو دے نمخ کے انہم کانو قوما فاسقین بے شک دا یو فاسقونا فرمان قومو سبحان ربک رب العزت عما یصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار
یا عزیز یا غفار برحمتک یا ارحم الراحمین. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون. والأرض فرشناها فنعم الماهدون. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. ففروا إلى الله إني لكم منه نذير مبين. ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين. صدق الله العظيم. سورة الزاریات ویشتما سپارہ وسلویختم آیات. والسماء بنيناها بأيد وإنا لموسعون. اللہ فرمائی من اسمان پیدا کرے دے پخپل قدرت باندم اسمان جوڑ کو. وَإِنَّا لَمُوسِعُونَ او من دیر قدرت والایو وسیع القدرت یو. والارض فرشناها او دقا شانت دا ازمکا من ویڑا کڑی دا خورا کڑیم دا او پدے کے قسم قسم دا فیدی سیزن مخلوق دا پارا دی. فنعم الماہدون نو من دیر خو ویڑاون کیو ازمکا من ویڑا کڑی دا خو ویڑاون کیو. دینا مخ کے آیات کے اللہ پاک دا قیامت او دا آخرت بیان کرے دے او کم خلق چے نمانن کی دی نو پاغوی بانے دا عذاب ذکرے کرے دے. نو دے آیات کے اللہ اس پر قدرتنا بیانی چے دا لوی اسمان در لمنگ جوڑ کرے دا لوی ویڑ ازمکا دا منگ ویڑا کرے دا نو چے پا دی قدرت لرما نو دا دیز مکی نا دا امرا انسانان بیا پیدا کولی نشما. دا امرا انسانان بیا پیدا کول ما تسگران ندی. نو پا دی بانے خلق ولی تعجب کئی دا بعث بعد الموتنا. آسمان میں پیدا کرے دے ازمکہ میں پیدا کرے دا انسان بیا پیدا کولی شم. ومن كل شيء خلقنا زوجين او ہر یوشی داغے دو قسم من پیدا کری دی. ہر یوشی دو دی نو قسمنا دو پیدا دی. یوشی اللہ پیدا کرے دے پاگے کے یو قسم صفت پیدا کرے دے دا اغی زد با
ام پیدا ہوئی. زمکہ اللہ پیدا کرے نو مقابلہ کے آسمان پیدا کرے دے. گرمی اللہ پیدا کرے مقابلہ کے یخنیم پیدا کرے دا. خواگین پیدا کری دی نو تراخیم پیدا کری دی. خوشنمائے پیدا کری نو بدنمائے پیدا کری دی. سپین والے پیدا کرے تور والے پیدا کرے دی. سپین پیدا دی نو تورم پیدا دی. رنائے پیدا کرے نو تیاریم پیدا کرے دا. نو ہر یوشی کے داغی زد ہمشتا. کہ بیماری پیدا کرے نو اغیلے علاجم پیدا کرے دے. پا دنیا کے قسم قسم سیزنو اللہ پیدا کری دی. خلقنا زوجین ہر یوشی جوڑا اور مقابل مقابل اللہ پاک پیدا کری دی. چیف جسٹس مولانا مفتی محمد تقی عثمانی قاضی القضات تقریباً پا ٹول دنیا گرزے دلے دے اور مختلف عجائبات کتلی دی. اغویو وطن تلارما او پاغزے کی موٹر کے روانم یوزے موٹر ادرے دا سفرم کرو نستڑی شو نراکو شو تا سڑک پغارا باندے یوزے کی اوڈیر خشتا دلکش بوٹے دے چے میں او قتل زڑک میرال چی دے بوٹے لورشمو لگوتے ورولم بولا. اب بوٹے دا سے دے چے دلکش زڑد آخکون کے دے ویسا ور روان شما آگے بوٹی لمے گوتے ورولل غستل دا غی علاقے چے کم رہبر زما سرو یہ رابانیو تیرے چگے رو ایسے چے ما مولانا گوتے مو ورولا ویدا سے تیرے چگے رابانیو والا چے دا حیران شم چے دا دمر تیرے چگے دما تولیو والا زخو میل مولانا مو دا اغزیت گیر چا پیر خلق اگوی دیر پا ادب و پا احترام خبر کولی اوی دی سڑی دیر روانا چگراتو والا ویشاتا نا کر چی ولی سچلو شو چی ما مولانا گوری لاس بنورو لے میں چی ولی ویرا تیوی چی دا بوٹے دلکش دے زڑ راخ کن کے دے او دا دی دا حال نتا خبر نے ہر ناشنا مسافر چراشی نو دا اغا دا زڑا دا بوٹی زان تراکاگی زڑا کے داراشی چی دیلا گوتے ورولم خو چی دیلا چا گوتے ورولی دا دمرا زہریل بوٹی دے چی دے گوتو کی دا دے زہر خواری چی اور طول بدن تو رسی گی اور لگ ساتھ پس انسان ختم شی مر شی. نو ما خو بے دبیو کلا چی تا تا میں دیر تیرا چگوالا خو دی بوٹی تا گوتے ورولو نا پس با تمری نو ما تا دا مرگ نا بچ کولی نو زکا ما تا تا فا بے ادب دا سے الفاظ اوے او چگا میں در باندے والا کما ادب کول شاید چتا اس گوتے ورولے وی وی مائی چتا دمرا خطرناک بوٹی دے چی دیلا انسان گوتے ورولی او غبیا مڑکی گی وی چی او دقو مرا خطرناک دے ناشنا مسافر گوتے ورولی او غبیا مری نو ما ہوتے چی دا دیس علاج امشتا ویراتے وی چی او دا دی علاج شتا دیس رخوا کے دا دویم بوٹی چی دی نو چی کم بندہ دی لگوتے ورولی اغبانی بے ہوشی راشی مری او دا دی اشنا بندہ سوکوی نو آغا دا دی مریض دا لاس راوالی او دے بل بوٹی باندے راکاگی چی پا دے دویم بوٹی لاس اوالی شو دا دیر دا زہر و اثر مکمل ختم شو دا دویم بوٹی و سر تریاق لے ویمات تپوسکو دا غیر حبرنا چی دا دویم بوٹی پاسانا ملاوی گی وی چی او دا اللہ قدرت تی کم دے کہ چی دا زہر و بوٹی موجود دے نو سر خواہ کہ اللہ دا تریاق بوٹی پیدا کری وی دا دویم بوٹی و سر اللہ پیدا کری دے
دیر لرے مزل نغوالی خدای و سر خواہ کی پیدا کرے وی ما خو یو زہریلہ بوٹے او داغے واقعہ شلا خو مولانا اس دا دین نتیجہ رو باسی کہ گیر چاپیر دا دنیا خواہشات نفسانی خواہشات دا دقا دا زہر و بوٹے دے اور دیر دلکش دے ہر دا گناہ کار تا دا انسان زڑکی گی چی ورش ما ویکما خو چی دقا دا گناہ دی بوٹی تا گتے وروڑے روحانی تا وربان انسان مڑکی گی خو اللہ دیر مہربان نے دا دغے خواہشاتو نفسانی خواہشاتو دا بوٹی سر خواہ کے دا توبی بوٹی ام کر لے جب کل بندہ توبہ اوستلا اغا زہر اغی سر ختمی گی نو کیو خواہ دا زہر و ڈک بوٹی دے نو بل خواہ دا غی دا علاج بوٹی اللہ پیدا کرے دے خلقنا زوجین اللہ دو سیزن پیدا کری دی کیو خواہ تا دا خواہشات نفسانی زہر دی نو بل رخت اللہ توبہ پیدا کرے دا بندہ توبہ و باسا ومن كل شيء خلقنا زوجين اللہ وی دا ہر شی من جوڑے جوڑے پیدا کری دی نو دے خبرو تا اگورا دا اللہ وحدانیتم پدے کے تا معلومی گی لعلکم تذکرون شاید چتاسو دے مصنوعات تا گورے او دا دینا تا دلیل انی سے پا وحدانیت دا اللہ زان پوئے کی نو پیغمبر علیہ السلام تا اللہ فرمائی دے خلکو تا اوایا کہ دا دے ٹول کائنات دے ٹول مخلوقات تا اگورا او دا تمام چیزنا دا اللہ پا وحدانیت دلالت کی وفی کل شیء له آیت تدل علی انه واحد ہر یوشی کی علامہ دا دلالت کی پدے کہ اللہ یو دے اللہ اوپے جنا او دغ اللہ طرف تور منڈکا ففروا الى اللہ اللہ طرف تور منڈکا معافی تے اغوالا افلاطون یو ڈیر لوے قابل سڑیو وی عیسیٰ علیہ السلام تیویل تا پوز در نکومان دا اسمان دا ستوری ٹول غشی شی دا اسمان ستوری دا غشی شی او اللہ سر لند پلاس کیوی او یو بندہ اللہ پا غضب کے راغلے دے او دا بندہ باندے گزار کئی او دا غشی رالی اولیے پہ دے بزان سنگ بچ کئی اللہ سر لیندرا اسمان ستوری ٹول غشی دی اور دا پٹے دو زی نشتا یو بندر اللہ پہ پغش و گزار کئی اولیے دا بندہ بسنگ پٹی بچ کی گی جواب راکا وی عیسیٰ علیہ السلام و توی کہ دا اللہ نا دا پٹے دو زی نشتا کہ اللہ سر لیندر و غشی و سر دی او دا بندہ پہ اولی دا دا بچ کے دو بل حس زی نشتا تر سوچ دے اللہ تا نزدیشوی نی کہ یو بندوی او اغا سر لیندوی لاس کے او اغا پچا گزار کئی او دا تختے دو درک نہ لگی دا بندہ دے راشی او دا کم بندہ سر چی لیندہ لاس کرا دا دا پر اخپو کے رزانو غردی اپ اخپلو پو گزار مکئی نو چی اللہ سر لیندہ دا او بندہ بانے پغشی گزار کئی نو دے دا اللہ تزان را نزدی کی اللہ پزان گزار خور نہ کئی کم بندہ چی را نزدی شی دا خپل رحمت پسوری کی زیئی بچکے گی با افلاطون ہوتے چل بغیر دا پیغمبر دا جواب بل سو کول ابلیشی دا تا جوابو کو ففروا الى اللہ اللہ طرف تور منڈے کے ورشتوہ ہے اللہ تا انی لکم منہ نذیر مبین اور اللہ سر بل سوک ممنا ولا تجعلوا مع اللہ الہا آخر والسماء بنيناها بعيد دا اسمان من جوڑ کرے بعيد پخپل دست قدرت باندے عید مان لاس مراد تینا قدرت او قوت تے پخپل زور او پخپل قوت باندے
اسمان منگ پیدا کرے دے والسماء بنیناها بأید دا اسمان چی دی بنیناها منگ پیدا کرے دے جوڑ کریم دے بأید پخپل دست قدرت باندے وإنا لموسعون او منگ وسیع قدرت والایو والارض فرشناها او دا ازمکا منگ بیڑا کرے دا فنعم الماہدون پس دیر خو بیڑاون کی دزمکیو ومن کل شیئن خلقنا زوجین ومن کل شیئن او دا ہر یوشنا خلقنا منگ پیدا کری دی زوجین جوڑے جوڑے ہر یوشے منگ جوڑے جوڑے پیدا کری دی لعلکم تذکرون دیر پارچ تاسو سو چکے یو عالم ادرے دو بیان اکو او ہر قسم عجائبات بیان کر او بیا پا مجلس کے چکم خلق ناس نیاغوی تو وی چی وائے کنا ہر قسم سوال چی مانا کوئے نو جواب بدر کوم اینی کوئسچن وائے جواب بدر کوم ادلا دا خبر یو پوٹے لویا دا چی مانا ہر قسم تپوس کے نو زبا جواب در کوم لویا خبر پکار ندا دا ہر سوال جواب اللہ کو لشی بندہ نے چی تپوس کیا خو بندہ سر سمرا علم دے لگا علم بندہ تور کیشی کل علم خو اللہ سر دے بندہ دا خلینا لویا خبر اوکللو چی مانا چی کم تپوس کے نو کا مجلس کے یو کس ناس ناغوتوی چی توی چی دا ار یو قسم سوال چمانا کوئنو جواب کم ستا دا گیری ویخت جوڑی دی که بی جوڑی دی ستا دا گیری ویخت جوڑا جوڑا دی که بی جوڑی دی تاق دیو که جفت تکے که نا تکے سڑے حیران شو چما خود دا گیری ویخت ندیشو میرے لی چی دا با تاقی که جفت لل گل پات شو چی سوال جواب انکلیشن تو عزتا خدا سوال پخپلو که تو آئے کنا چی دا جوڑی دی که بی جوڑی تاقو که جفت او تی تاوے چی مانا اینی کوئسچن آری او قسم تا پوچھ سکینو کا وی تا سوال کرے اس تو آئے دا دی سوال جواب پخپلو که او تا استادا ویخت جوڑی جوڑی دی وی تو سنگا وی چی جوڑی جوڑی زمارا گیری وی اختتاش میرے لی خوندی وی اللہ فرمائی خلقنا زوجین ومن کل شیئن خلقنا زوجین دا ہر یوشینا من چی پیدا کول کری ناغم جوڑے جوڑے پیدا کری ستا دا گیری وی اختم جوڑے جوڑی دی ہر یوشی جوڑے جوڑی دی بے جوڑے صرف اللہ یو دے جوڑا وصرا نشتا دے لعلکم تذکرون دے دا پارا چی تاسو سوچو فکر اوکے ففروا الاللہ پس ورشتوہ ہے اللہ طرف تا اللہ ترجو کے اللہ من یو انی لکم منہ نذیر مبین بے شک زستاسو دا پارا لکم امتاسو تا منہ دا اللہ دا طرفنا نذیر یرون کیما یرون کیم مبین خارا ولا تجعلوا مع اللہ الہا آخر مبلے مگر زوے دے اللہ سرا ولا تجعلوا مگر زوے اللہ سرا الہا آخر بل معبود بل خدے ممنے انی لکم منہ نذیر بے شک زستاسو دا پارا منہ دا اللہ دا طرفنا نذیر یر اورون کیما مبین خکارا كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون كذلك هم دارنگے ما أتى الذين من قبلهم نظر آغلے اغی خلقتا من قبلهم چددی موجود کفار مکہ نمخکری من رسول نظر آغلے دیتا من رسول حسیو پیغمبر الا قالوا مگر دغی خلق بویل ساحر دا جادوگر دے او مجنون یا لیونے دے ہر پیغمبر تخلق لیونے او جادوگر ویلی دی اتواسو بھی آیت وی یو بل سر پدیبانی وسیعت کرے دے
دا پخوانی کافران دی خپل پیغمبر توی تا جادوگرے او یا لیونی دی چمڑکے دل لکه چې د نورو کافرانو ته کدی نه پس بل پیغمبر راغی نه هغه تم جادوګر وایا او هغه ته ام لیونی وایا دی کافرانو یو بل سره د پخوانه وصیت کړی دی نه نه وصیت ته خو جوړ شوي نه دي او بلکې دا شریران دی او د دوی په خټه کې اخلي شوي دي چې هر پیغمبر ته به دوی داسې وایي اتواصوا به آیا په دې خبره باندې دوی یو بل سره وصیتونه کړي دي نا بل هم قوم طاغون بلکہ دا یو شریر قوم دا پخوان را روان دی شریران دی فتول عنهم محبوب دوین اعراضک مختنا اگرزوا فما انت بملوم پس نیت ملامت تاقبل ڈیوٹی پورا کرے دا تبلیغ دے کرے دے تا ملامت نہیں وذکر او نصیحت کوا پویول کوا فإن الذکرى تنفع المؤمنین پس بے شک نصیحت چرے تنفع المؤمنین مومنانو تا فیدہ ورکی نصیحت کوا دا فیدہ ورکی نصیحت فیدہ ورکی چاہتا تنفع المؤمنین مومنانو تا فیدہ ورکی وما خلقت الجن والانس الا لیعبدون منگنی پیدا کرے دا پیریان او انسانان الا لیعبدون مگر دامی پیدا کری دی دے دا پار لیعبدون چی دا ما عبادت او بندگیو کی دا تمام مخلوق چرے نو دا استاد خدمت دا پار پیدا دے خود دا سر پار پیدا ہے تا دیل پیدا ہے چی تبرا اللہ عبادت کے گیر چا پیرا دا شنکے دا باغونا دا ونی غنی دا زمک اسمان دا دریاب دا ستوری سپومے وغیرہ دیتا گو دا ٹول ستا خادمان دی او تدا سر پارے تدا اللہ عبادت تا پارا کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے بحر و بر شمس و قمر ما و شما کے واسطے یہ جہاں تیرے لیے ہے تو خدا کے واسطے کھیتیاں سرسبز ہے تیری غذا کے واسطے دا پٹی سرسبز دی ستادہ خوراک دا پارا چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے دا نورس پومیستوری درنا دا پارا پیدا دی نو بحر و بر شمس و قمر ما و شما کے واسطے بحر و بر دا سمندرونا دا اوچزم کے شمس و قمر نور اسپو میں ما و شما کے واسطے موتا دا پار پیدا دی یہ جہان تیرے لیے ہے تو خدا کے واسطے دا جہان ٹول سارا پار دے گورے تو خدا کے واسطے تدا اللہ دا عبادت دا پار پیدا ہے دا عرص استا دا پارا و تدا سر پارا تدا اللہ دا عبادت دا پارا لگ دخپل زندگی مقصد تو گورا مثال پتور بانی او سڑے دے او حکومت دا اغا پزوی باندے دا پانسے حکم کرے دے او بیا والا وقت ورکر چی یوم یاشتا تا محلت دے کپا دے کے رحم درخواست کے نو اوکا زویبا دے دا پانسے نا بچشی میاش کے تو رحم درخواست اوکا کنیزی دے پانسی کی او سے دلا دا یوی میاشت محلت ورکلی شو او دا معلوم دا چی دا دے دا پارا مثال وایو چی دا دے وکیل دا بس پلاہور کے دے او دے ٹول پاکستان کے بل دے نشتا اس مثال وایو اس دا سڑے چی دنو دا پیسے را جمع کرلے او دے دا دا وکیل ملاقات لزی لاہور تا دا زوی دا پانسے نا بچ کے دو دا پار دا وکیل سر با خبر کئی نو دا پیسے خرا جمع کرلو دے لاہور تا لارو پس رکی وی چی دا لاہور خو دیر لوی خار دے و دے کے دیر کلی عجیبہ سیزونے دی لگا عجائب گر گورما دا فلانے دے دا کتو دے دا گورما فلانے دے دا کتو دے غا گورما دا دے معلومات اخلما
فلانی دے کے اوشے دراغے پا مہارت با نزان پویو ما نو دا میاش دا پچکرو کے تیر اکڑا او آخری وقت کے چے تاریخ تے اکتو ہو سبا تاریخ لے دے دا غزین راغے خلق وی وکیل سر دے خبرو کلے دے وی فلانی یونیورسٹی میں اکتلا فلانی دے کے عجائب گھر میں اکتلا فلانی دے کے فلانے شے فلانی دے کے فلانے شے دا تاریخوں نے بیان کل تاریخی واقعات تاریخی مقامات داغی ذکروں شروع خلق وتی دا پریدا منگ دا توائیو چی وکیل دیولی دا وی ما خدا طول سیزنو قتل خوچے تاریخ تا میں قتل نو بس اخیری تاریخو نو را روان شم یا بدبختا سبال دزوی اخیری روز دا تا وکیل سر ملاقات انکلے شو امیاش اسی عبس تیرا شلا تا من صلا لے گلے وی وکیل دا پارم لے گلے وی دزوی دا پانچے نقلا سیدو دا پارا نو تا تاریخی مقامات و تاریخی واقعاتو لیدل دا سڑے ملامت دیو کنا زوی خوے پانچے کے دا پانسی شو خدا ارچا ملامت یا دا پسر دا چی تا منگ لے گلے وی چی تا برزوی دا بچ کے دو دا پارا کوششو کی نو تا تاریخی مقامات و تاریخی واقعات دا قد جسپی دے وا زوی دے بچ نکلے شو انسان تو سوچو کا ستا بابا آدم علیہ السلام دا جنت نرا استلی شوی دے دا شیطان پا وجبان روے استے شو اللہ ویلو چی دا ستا دشمن دے دا نزان بچ کا او جنت ستا کور دے او مقدمو کا دا جنت بیاو گٹا تو دنیا تراغلے تالے یو محدود وقت در کردے چی پا دے وقت کے تزان لوکیل برابر کا او تر دا خپل میراث دا بابا او گٹا اگا وقت تیر شو تا دا دنیا مزے چرچے تاریخی واقعات و تاریخی مقامات و دا دلچسپی دے او دا زن کدن وقت راگے کور دا بابا دے او گٹا نتوایا کنا تاریخی واقعات بیانوا تو سخیرت تروانی او سار لپانچی کے گی دا بابا کورم در نداڑا او جیل تبم روانے گی او قبر تبم روانے گی اس نے مو نکلن دا جن مقصد او پی جنا دنیا تا اللہ را لے گلے وے عبادت او کا اللہ رضا کا جنت او گٹا دوزخ نزان بچ کا وقت عبس تیر کا نستا دا جن مقصد دا اللہ عبادت دا اللہ رضا کول پا دنیا کے ہر یوشی چے انسان زان لا اخلی زان لا جوڑی نو دا غشی و مقصد وی کہ اگا مقصد پورا کئی نو دا غشی کار آمد دے او کہ اگا مقصد نہ پورا کئی نو دا شی کار آمد نہ دے بیکارا دے مثال پتور گلے دا گلے خلق صدا پارا اخلی تیم معلومولو دا پارا نو کہ دا گلے ستا پلاس دا او دا دے گلے نظام کے فرق راگے او 12 بجی و تا 2 بجی خی نو بیا کہ 2 بجی وی دا تا 12 بجی خی نو دا گڑے کار نہ کئی نو کستا پلاشی او دے گڑے تا تو گو ریا بل سکتا تی چی فلانیہ سٹیم دے تو گو ریا او ہو دے کہ خو فرق دے گڑے خراب دا نو چی فرق دے نو دلا سے لرکا کنا دا اس پلاس دا اچولو نا خانو گڑی ساز لے یو سچ دا مرمت ولو کی چکی کی نو گڑی ساز لے بار بار اوڑے روڑے اگر توی دا دا جوڑے دو نا دا کار نہ کئی دے نا پس بسکے چی دا جوڑے دو وی خو جوڑ بے کے چی دا جوڑے دو نی نو ردی ٹوکرے کے او غرزوا دا کباڑی شلا پا کباڑیان وی خرسکا یا او غرزوا دا سے ہر یوشے چی دا کم مقصد دا پارا تا اغشتے و دا مقصد در لنپورا کئی نو دا شے کباڑی دی دا ردی دی وی غرزوا انسان اللہ پیدا کا عبادت لا کہ ما او پی جنا زما عبادتو کا دے مقصد لے پیدا کا کم انسان چے دا مقصد نہ پورا کئی نو دا انسان کباڑی دے دا ردی دے او غرزوا اللہ کم غوا غرزی ردی ٹوکرے جہنم دے غی کے بے غرزی دا کباڑی شو دا ردی شو نو ہر انسان زان لا دے عبادت لا اللہ پیدا کرے عبادت تیو کی کنی دا کبار شو
بیا دے خپل غیر چاپیر ماحول باندې اثر نظر ورواچي نو دته چې کم ما تحت تی پا اغوی باندې دے اللہ نگران مقرر کرده دے دا خپل نگرانیو کی دویمه ڈیوٹی دی دادا جستا ما تحت کسان دی اغوی پا ڈیوٹیو لگوا دا اللہ پا عبادت کے مشغول کا او دا دین پس دا تمام انسانان چه زان لزان لعبادت کی نو مجموعی طور باندے دا انسان خلیفت اللہ فی الارض پزمکہ کی دا اللہ خلیفہ دے او انسانان مجموعی طور اللہ صلی پیدا کری انی جائل فی الارض خلیفہ خلیفہ اسلام با پزمکہ کے جوڑے گے دیل مجموعی انسانان پیدا دی کہ دا کار نکے نو بیار طول مسلمانان کباریان شو کہ اسلامی حکومت نش نافذ کولے کباری دا کبار مالے ردی ٹوکرے تا دا غرزے دوئی نو ہر انسان دے اللہ زان لعبادت گزار کی اور مجموعی انسانان پروئی زمین اسلامی حکومت نافذ کولو والا دے اللہ جو کی وما خلقت الجن والانس الا لیعبدون ما ندی پیدا کرے جنات و انسانان دا پیریان و بنی آدم الا لیعبدون مگر دی دا پارا چیز ما عبادت او بندگیو کی وما اريد منهم من رزق اللہ وی نغوالم دا دوینا ارادہ نکوما نغوالم دا دے مخلوقنا من رزق سروزی زخو دا دوینا روزی نغوالم وما اريد ان يطعمون او نغوالم دا دوینا چی پمابان طعام اخروی بزت طعام نغوالم بس مالا عبادتو کا دا تمام دنیا مخلوقات اللہ وی دا خو میں تالا پیدا کری دی رزق بزدر کوما تانا نغوارم چی مال رزق را تالا رزق دورم ان اللہ هو الرزاق بے شک اللہ چی دے دی روزی ورکون کی دی ذو القوت المتین قوت والا دے و مضبوط دے زورور دے و مضبوط دے چاہتا محتاج نرے چانا دباوی گنا زورور آقا دے طاقتور آقا دے دخل کو پشاننا چی غلامان دیل اغشتی وی پا بیابانے چی دوی با گٹا کئی محنت مزدوری با کئی و مالا با روڑل کئی ندا سی ندا اللہ ویزا خدا دے مخلوق پشانتے نیما چی مخلوق میں پیدا کا مالا دے خوراک را کئی مالا دے طعام را کئی نوی تالا میں پیدا کری دی وی من نکردم خلق تاسو دیکھونم بلکہ تابر بندگان جو دیکھونم من نکردم خلق تاسو دیکھونم ما مخلوق دیلن دے پیدا کرے چیز دوی نزان لفیدہ واخلم بلکہ تابر بندگان جو دیکھونم بلکہ دیلن پیدا کرے چیز بندگانو باند اقبل سخاوتو کما ان اللہ هو الرزاق بے شک اللہ چیزے هو الرزاق ہم دے رزق ورکون کی ذو القوت المتین قوت والا دے و مضبوط تے فإن للذین ظلموا پس بے شک للذین اگے خلق دا پارا ظلمو چے ظلمے کرے دے شرک و کفرے کرے دے ذنوبا داوی دا پارا یو نمبر دے مثل ذنوب اصحابہم پا مثل دا نمبر دا مرگرو ددوی پخوانی قومونو داوی اللہ والا یو نمبر ورکا موقع والا ورکا چے دما عبادتو نو کے چے چا عبادت اکاغا کامیاب شو چاہے عبادت ان کے انکار کناوی سزا اللہ ورکڑا دے موجودہ خلق تم اللہ یو نمبر ورکڑے دے یو موقع ورکڑے دا منن کے خلق تا اللہ انعام ورکڑے نہ منن کو تا سزا ورکڑے فإن للذین ظلموا پس بے شک دا اغی خلق دا پالا چھ ظلمے کرے دے شرک و کفر کرے ذنوبا دا غی یو نمبر دے مثل ذنوب اصحابہم فمثل دا نمبر دا مرگر دا دوی فلا یستعجلون پس دید تلوار نکی تلوار مکو عذاب مغوار فتلوار فویل للذین کفروا پس حلاکت تے خرابی دا للذین اغچاد پارا کفروا چی کفر اکڑی من یومہم اللذی دا دوی دا حغر وزی یوعدون چی دوی سرے وعدک ولیشی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.